اینو نا ٹاپک سرحال ننا کہ غلطی ءِ نہ مننگ نا عادت۔ مہربانک، چندی جاگہ غاتا حقیقت ہندادے کہ انسان آن وار وار غلطی مریک، وار وار غلطی تا نشاندہی مریک، اودے پاننگک۔ ولے پائک نہ کہ کنے آن دا غلطی متنے، دا غلطی ءِ ای کتنٹک، کنے آن ہچ مننگ کننگ کپک کہ غلطی کیوک۔ انتئے کہ انسان ہرا وخت تینا عادت اگر جوڑ کیکک، او غلطی ءِ منپک، نہمن جوڑ مریک، اونا عادت جوڑ مریکک، او انسان نا زند ٹی کہ ارے سرسہبی بھاز کم مریکک، اونا دے پہ دے ویل آک زند ٹی زیادہ مریرہ، ویل آک جلہو کیرہ، بندغ آک مر مریرہ، ذہنی فریشانی زیادہ مریکک، رشتہ غاکو، تول بش آکو، اے کرے بے کچ مر مریرہ۔ وجہ انت؟ وجہ انت دادے کہ ای تینا غلطی ءِ منپرہ۔ اینو اگر ای تینا غلطی ءِ منتویٹک تو بروکا دے زند ئنا ہرا کہ سرسہبی تا پارہ ای ہننگ ٹی it, گام خلنگ ٹی it, کنا سوچ ءِ، کنا کوشست ءِ، تو کنا اے سوچ، کنا اے کوشست کہ ارے او کل ناکام مریرہ، سرسہب مفسہ۔ وجہ ہندادے کہ ہرا سوچ ءِ کنا کہ ای غلطی کننگ کننگ کپرہ، غلطی کنے آن مفکک۔ کل آن مست مہربانک، یقیناً نن چانہ کہ نن انسان یعنی کہ اشرف المخلوقات، اللہ پاک ننے ذہن تسنے، ہندن نن انسان، انسان آن غلطی مریک۔ او امرو انسان اسے کہ اوڑان غلطی کہ ارے مفک۔ یقیناً چنکو بھلو کہ ارے غلطی انسان آن ضرور مریکک۔ غلطی مننگ دا گچینو سوچ اسے، گچینو اعمال اسے۔ اگر غلطی نا زیہا کہ ارے ای سلیوک کہ دا غلطی کنے آن اسل متنے، تو اللہ چاہک کہ اے کنے جنگ و جیڑہ غاتا، اے کنے ناکامی تا پارہ کہ ارے دیکک۔ تو انتئے نن تینا ہمو سوچ، سوال ودی مریک کہ ہمو سوچ کہ ہرا سوچ، ہرا عادت ءِ کہ کنے آن غلطی مفک۔ اگہ نن دا سوچ، دا عادت ءِ تینے آن تینا زند آن نن کشنک، ہراڑے کہ واقعی غلطی اسے، او غلطی ءِ منو، او غلطی ءِ تسلیم کیو، زند ءِ تینا کرے جواننگا کسر ءِ کرے شاغو، زند ءِ تینا کرے جواننگا ٹریک ءِ یلہ کیو، تاکہ کنا زند ءِ او زند گچینی ٹی کرے تیر مرے۔ ہندن بروکا نسل ءِ او ہم کہ ارے گچینی ٹی تینا زند ءِ تیر کیرک، ہرا کہ غلطیک مسنو، او غلطیک ہندن اگہ کنے آن مسنو تو بروکا نسل آن کہ ارے او غلطیک مفسک، انتئے کہ دا اسہ تربیت سے نا بشخ ہم جوڑ مریرہ۔ اور اکثر نن ہرن کہ ہراڑے غلطیک مننگ پسہ، ایڑے کہ ارے مریک زیادہ مریرہ، جنگ و جیڑہ غاک زیادہ مریرہ، فتنہ و فساد و بے امنی کہ ارے زیات مریرہ۔ تول بش خڑک ئنا رشتہ غاک، خڑک ئنا رشتہ غاک اوک ہم مر مریرہ۔ ہنداخس کہ ایلم، ایلم ہم کہ ارے مر مریرہ۔ اگہ کس اس پائک کہ مثال کہ ای بھلا ایلم اٹک، نم چنکا ایلم کرے، کنے آن تو غلطی اسل متنے، کنے آن اسل غلطی مننگ کننگ کپک، کل غلطی نم ارے اور اوفتا ذمہ دار نم ارے۔ اگر حقیقت آ نظر شاغسک، حقیقت ٹی نی ہُرسک یا خوڑتی ٹی نی ہُرسک کہ او ہرا غلطی کہ کنے آن مسنے، ای ہمو غلطی ہم کرے، چنکا تا بجا، چنکا تا کوپہ غا کہ ارے تخیو ہمو وزن ءِ کہ نمے آن مسنے۔ ہرا کہ پین کس ئکہ، یعنی کہ ای تینا ہور ءِ ہرفیوہ، پین کس ءِ کہ ای پاوہ، تینا غلطی ای کرے منپرہ۔ مہربانک، دا اسہ گچینو کہ ارے عمل اس یا گچینو کہ ارے اسو کہ ارے کڑد اس افک۔ گچیننگا کڑد، گچیننگا عمل ہمودے کہ تینا غلطی ءِ منہ، تینا غلطی ءِ تسلیم کرک۔ ہرا وخت دا گڑاک مسرک، اللہ چاہکک کہ او رشتہ غاکو، ہرا رشتہ غاک کہ ارے ہندن غلطی، اولیکو غلطی ٹی مر مسنو تو او رشتہ غاک کہ ارے خڑک بریرہ۔ او تول بش، او سنگتی، او ایلمی، او اواری، او اسٹی اسہ وار ولدا کہ ارے انسان نا زند ٹی بریرہ۔ شرط ہندادے کہ عادت کروئی افک، غلطی ءِ نہ مننگ نا عادت کروئی افک۔ اگر غلطی ءِ کہ ارے منتوینک، اللہ چاہک کہ زند ٹی کہ ارے، زند ئنا ساعت آتیٹی کہ ارے مشکل ودی مریک، مشکل نظر بریک، داڑان بیدس کہ ارے ہچس نظر بفک۔